واجہ عثمان۔ ہاں واجہ۔ تو بارے مرچی وتی جوانی قصہ ای بیار۔ جوانی قصہ ای بیاراں؟ ہاؤ۔ جوانی قصہ ای بلے واجہ شفیع محمد، آ ٹیم ءَ ما بوتگاں فٹبالرے۔ ہاؤ۔ ما انچیں شوٹ جتگاں، گھنٹہ گھنٹہ یا بعد نوں زمین نہ کپتا فٹبال۔ او تو فٹبالرے نہ بیتگے؟ ہاں۔ ما یارندے فٹبال یا شاٹی شو برزا گار بی نا۔ ما چارے فٹبال گاریں۔ ما چاراں ایدگہ روچا فٹبال کا جہلا، فٹبال سرا لکھتگے چٹی کہ آئندہ ما سرا فٹبال راہ مدے۔ بلے۔ ہو، ہو، بیا دیما۔ اے ترا لگ گئی تیر؟ شفیع محمد، منی حالا منا وا نہ لگے۔ اچھا، باسے ترا لگ گئی تیر؟ منا بھی نہ لگے۔ شمارا کہ دوئیں نہ لگے اور تقریباً منے لگ گئے۔ باریں، باریں، چاراں واجہ، منی حالا بمبکی بوتا، گونڈواں جتا پٹاکی۔ بلکہ میں گرم ہوں نا۔ نہ، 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 پٹاکی بوتا، گونڈواں جتا۔ پٹاکی میں۔ پٹاکی گونڈواں نامی۔